سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ مائنز اونر ایسوسی ایشن ءِ نمائندہ ءِ ڈلاں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ صوبہ ءِ کانکنی ءِ شعبہ ءَ صنعت ءِ درجہ دیگ ءِ سرا ڈل ءَ سر وزیر ءِ منت گپتگ۔ گند ءُ نند ءَ چیمبر آف مائنز ءِ قیام، اراضی ءِ فراہمی ءُ اے دگہ امور ءِ سرا گپ تران بیتگ۔ بلوچستان ءِ ضلع لورالئی ءِ دمگ سور فنڈ ءَ دمڑ قبائل آبائی زمینانی سرا مبینہ در قانونی سیٹلمنٹ ءَ شدید کش ءُ چیل ودی کتگ۔ قبائل ءَ جولائی سال 2025 ءَ بیوکیں سیٹلمنٹ ءَ سرجم رد کنان ءَ موقف اختیار کتگ کہ آ قیام پاکستان چہ پیسر اے زمینانی سرا آباد اَنت۔ قبائل ءَ بہتام جتگ کہ سیٹلمنٹ ءِ نیام ءَ آہانی زمین در مقامی مردم ءِ نام ءَ سر منتقل کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءُ انڈونیشیا ءِ سیادی 75 سال ءِ سرا محیط اِنت، ہمک آزمائش ءَ مضبوط ثابت بیتگ۔ مزن وزیر ہاؤس ءَ انڈونیشیا ءِ صدر پرابوو سوبیانتو ءَ گوں مشترکہ پریس کانفرنس ءَ آئی ءَ گوشتگ، گند ءُ نند ءَ جان سلامتی، میڈیکل، ووکیشنل ٹریننگ ءُ تجارت ءِ پڑ ءَ کمک گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوستگیں شپ ءَ ایرانی ہم منصب عباس عراقچی ءَ گوں ٹیلی فون ءَ گپ تران کتگ۔ دوئیں راہشوناں پاک ایران دو نیمگی سیادی ءُ خطہ ءِ تازہ ترین جاورحال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ وزرائے خارجہ ءِ باہمی دلچسپی ءِ امور ءِ سرا بیوکیں انوگیں اعلی سطح ءِ گند ءُ نند ءُ رابطہ ساڑتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، کرپشن ءِ ہلاپ جہد کنگ تیوگیں راج ءِ ذمہ واری اِنت، پرچا کہ کرپشن ادارہاں نزور کاں ءُ مہلوک ءِ اعتماد ءَ اثرمند کاں۔ کرپشن دیمروی ءِ رفتار ءَ کم ءُ قانون ءِ حاکمی ءَ نزور کاں۔ اینٹی کرپشن ڈے ءِ درگت ءَ صدر مملکت ءَ گوشتگ، اقوام متحدہ ءَ سال 2003 ءَ اینٹی کرپشن ڈے ءِ روچ مقرر کتگ۔ خیبر پختونخوا ءِ سروزیر سہیل آفریدی ءَ گوشتگ، گواجنانی کمی صوبہ ءِ ایمنی ءِ واستہ آڑاند جوڑ بیگ ءَ نئیلی۔ خیبر پختونخوا کے پی کے ءِ سروزیر سہیل آفریدی ءِ سروکی ءَ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ سی ٹی ڈی ءِ کارکردگی ءِ سرا تفصیلی بریفنگ دیگ بیتگ۔ دیوان ءَ سی ٹی ڈی ءِ 186 ڈیٹیکٹیوز ءُ 638 فیلڈ آپریٹر بدل کنگ ءِ منظوری دیگ بوتگ۔ پنجاب ءِ سروزیر مریم نواز ءِ سروکی ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ وزیر اعلی اسپیشل انیشیٹو برائے کینسر پیشنٹ کارڈ متعارف کنائینگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ پنجاب ءَ کینسر ءُ دل ءِ نادراہی ءِ تیوگیں ہرچ ءُ درچ سرکار ادا کاں۔ کینسر ءُ دل ءِ سرجری ءِ واستہ ہاسیں کارڈ دیگ بیت۔ پاکستان ءِ 80 درسد چہ گیش آبادی مقدار ءُ معیار دوئیں حوالے ءَ چہ صاف ورگی آپ ءِ رسائی حاصل نہ بیگ ءِ سبب ءَ ملک ءَ آبی عدم تحفظ ءِ آماچ اِنت۔ گوستگیں 12 سال ءَ معمولی گہتری گندگ اتکگ، بلے نفاذ ءَ رسوکی جاورحال بدستور سنگین جوڑ بیتگ اَنت۔ شکارپور تھانہ نیو فوجداری ءِ سیمسراں منچر شاہ ءِ دمگا پولیس ءُ ڈنگانی نیاما تیرگواری بوتگ۔ تیرگواری ءَ ہشت ڈنگ کشگ بوتگ۔ مقابلہ ءَ ڈی ایس پی پارس بکرانی ءُ ڈی ایس پی گڑھی یاسین ءَ ہوار چار پولیس کارندہ ٹپی بوتگ۔ تہی کارانی محکمہ بلوچستان ءَ ضلع کوئٹہ ءَ دفعہ 144 نافذ کتگ، ڈبل سواری ءِ سرا بندش جتگ، سلاہ ءِ نمائش ءُ کارمرز ءُ زالبول ءَ ابید ڈبل سواری ءِ بندش جنگ بوتگ، گاڑیانی سیاہیں شیشگ ءَ ابید رجسٹریشن موٹر سائیکلانی سرا ہم بندش جنگ بیتگ۔ کوئٹہ حساس دمگ سریاب روڈ ولی جیٹ ءَ زراعت کالونی مرکزی گیٹ ءِ سرا ناشناسیں مردماں دستی بمب ءَ گوں ارش کتگ۔ ترندیں تراک بوتگ، بلے تراک ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ تراک ءِ سبب ءَ نزیکی ماڑیانی شیشگ پرشتگ۔ بلوچستان سرکار کوئٹہ ءِ بلدیاتی گچینکاریانی معطل کنگ ءِ درخواست داتگ۔ بنشون ءِ ردا بلوچستان ءِ سروزیر ءَ الیکشن کمیشن ءِ درگت ءَ درخواست داتگ۔ سروزیر ءِ نیمگ ءَ موقف اختیار کنگ بوتگ۔ ایمنی ءِ جاورانی سبب ءَ انٹرنیٹ معطل انت۔ ترندیں ساچ ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ کوئٹہ ءَ لڈ ءُ بار کتگ۔ انڈونیشیا ءِ صدر پرابو سوبیانتو ءِ شرپ ءَ مزن وزیر ماڑی ءَ وش اتکی مراگش برجم دارگ بوتگ۔ مزن وزیر ءَ مہمان وش اتک کتگ۔ اے درگت ءَ دوئیں ملکانی راجی سوت گوشگ بوتگ۔ سلاہ بندیں فوج ءِ دستہ ءَ مہمان ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ، گورنر راج ءَ مواد ءَ جنگ بیت، وہدے آئی ءِ جواز موجود بہ بیت۔ عطا تارڑ ءَ دعوی کتگ، ایف بی آر ءِ سفارش ءَ ہلاس کنگ بیت ءُ ٹرانسپیرنسی انٹرنیشنل ءِ سروے ءِ ردا 66 درسد مردماں گوشتگ کہ آیاں ہچ کار ءِ واستہ رشوت دیگ نہ کپیت۔ آئی ءِ ردا ملک ءَ میرٹ ءُ شفافیت ترجیح دیگ بوگ ءَ انت۔ I am F executive board ءَ پاکستان ءِ واستہ 1 ارب 20 کروڑ ڈالر نوکیں قسط ءِ منظوری داتگ۔ مالی استحکام ءِ واستہ گیش اصلاحات ءِ لوٹ کتگ۔ ادارہ ءَ گوشتگ، پائیدار ترقی ءِ واستہ نجی پڑ ءَ اصلاحات، سرکاری سرمایہ کاری ءِ عمل ءَ مضبوط جوڑ کنگ، بیپاری ماحول گہتر کنگ ءُ ٹیکس نظام ءَ سادہ جوڑ کنگ ءِ ضرورت انت۔ مزن وزیر شہباز شریف ءَ I am F programme ءِ ردا قسط ءِ اجرا ءِ سرا حکومتی معاشی ٹیم ءِ کارکردگی ساڑتگ ءُ I am F ءِ معاشی اصلاحات ءُ اقدامات ءِ موثر نفاذ ءِ سرا اطمینان درشان کتگ۔